زخونة أرقتنا تسيرو تمزلن كايو قصدنا قمريرو سمكان لا توعنا جميرنا من قدي قلت عين بلن نفرقون ما أدي وقلت عين بلن نفرقون ما أدي تمسكن فترة إذا كل من قدت قبل كذا تحكنا تقص مريض تمسكن كفترة كل عالم هلا محرتها تقول حيلا سين بتحنا تمسكن بويتها تمسكن بويتها وعملك قدسانا بويتها ناجزي أبير حجون سلو كل نجارنا مسكنك እግዚአብሔር ልዕል ስለዝበለ ክዝምሮልይ ንፈረሰኛታትና ባህር ደርበዮ እግዚአብሔር ኃይለይን ዘማሪ ንሱ ድማ መድኃኔ ይኩነኒ አምላክ ስለዝኾነ ከኽብረ አምላክ አቦ ይሞልዕል ከብሎ እግዚአብሔር ተዋጋዩ ስሙ ድማ እግዚአብሔር ንሰረገላታትን ፈሮን ሰራዊትና ባህር ደርበዮ እቶም ሕርያት ድማ ሓለቃታቱ ኣብ ባህር ኤርትራ ሰጠሙ معمو بحري بدنو أم كمني عوش تسرقمو كيتا هو يماني تخا بحيلك هبرت نسرائك ونكتكتتو نزك أو مخاب عبيد قرما خطفأ كيوم وتعاها سديدك كم حسر بلعتهم بإستفاسة في الشام بإستفاسة من شاخا ما يتغمرو وحايزك كم مندق دولة ماي معمو دما مأكل بحري رجع سلاي أصابيك حزوئي مركون كفلي نفسي وانك تتقبع سيفيك مززي إلي وانك تطفويا نفاسان فسكا نبحر دما خدنو كما عرر دما أما عمو ما يسد أمن كيتا هوي أمونغو أمارت كما خاز بلمن اللو بقدسنا كما خاز خبره بقرما كما خاز تفره قبار تعمر من اللو يماني تيت كازر قحها مدر دما وحطتهم بحياونت كاز سبجا خايو حزبي قواسا خايو بحيلين عم قدس مقدس كامرح خايو أحزاب سمي أمان كتكتو فلسطين زنورون الولاو حزوم مقانتي إدوم تشبرو نمرحتو مؤاب دمار أحزوم عم كنعان زنورو كلهم مخوخو እግዚአብሔር ሆይ ህዝብኻ ክሳብ ሳገር استبجا خايو ህዝብ ክሳብ زحلف صلاعتك كلهم دنقاطن فرحن حازوم بحيلة تسنكا خمم يستقبلو بيتا هوي عبتا محدريكا خون زدالة خيبوتا عبتا عدوكا زدالة مقدس عبتا رسخا زخونة تعتكا خطخلو ميخا እግዚአብሔር አምላክና ለዘላለም ይንገስ አሜን እግዚአብሔር አምላክ ዝሆነ ህዝብ ይመስገን ስለዚህ አተጋገና እዚህ እንደ ፍራታ ኸይሞ ለእግዚአብሔር በዝማሬ ለመስገን ናይ ዝማሬ ራውተው ማልዕሉ ሰላም ናዝቀንጠጠ እግዚአብሔር አምላክና ዝኸበረን ተመስገናን ይሁን ደጊ ኩሬብ ከበጽሕና ንምንታይ ንጭነቅ ንምንታይ ከነሐዝን
بلنت جنشل تعدكم أحد أحوات عبد زمارين مسجن باركز دبرين باركز إفراطا بتاعتهم تفضلكم لبخم استنصح حاجات لومي ولد إفراطا نصحان ملائكتن تحت نزولو باساتون نزمسجن وانا قستاتن يتفقيدا انبر نهيرو لسويان ايادوتن ايتفقدتن من بإفراطا خبت احناس احلفنا تنايبوتاتنا تعم زماري بنزمر اعطونا احلفنا دبرتين سقي كاز بتصح مسلكم أرعود حياة تسكينكم لبوكم مع بابلون بديكم نور رسالاتكم بمرقم من نايبر عمليو ما يقدر حياة اندهانتكم كم يلكم يكم دبرتين وتعرفت كتعاتو سنة تحيزنا لنا مسقانو أفنا مليئلو أمنا خلوتو تردينا محريتو تيقنا نايتيون دندس كبت أنا في أنا لكن أنكري أنا في أنا أفكري كوينا ولا ميك أراني كنا ذكر أنتونا هو أتونا بتلاقي قبلها نارينا بتلاقي دبرتين كدسيعة نسموه زخون كيفلية بالله نايك حاجة نستي كونتن هو نسا نايك إمتانا كفعات بوتاي كونتن الساس لتوم صحان يعتبرهم هو تنقنع قولنا حزم زوات سوا التحقف ناي مركب عجيع سلازي لبهم مرمرو حلنا هم تعذبوا انتهي دا أصغصغيلكم من هالبات حجي قويت عالم دليلو تزي صحافة أفقن بارنا نزول حتيات مفوتوين حكي سلازي وشتو زمرمرة يجيباني زبل انتولو اسيتو وشتراكن بغمينا حنمر بتحسكم بتستوهاوكم لا وانجل حدرا هو نفسكم ورمرو تحركا مسلكم نعخذكم وتداني أرمن تخذكم من ما تقولوا زبق على نايدو واجا تقفلوا جنا نفسكم مرمرو أبد الزعر سكم فريدكم بعد هاتكم مسكيكم قربوا كفتوا وتمننتكم المفلين زخون الصندوق إلى مخم اتنحك إذا أمن هو تقسم ودع تازعجس السيتو أيتحسوا أيتسرع أيتزوم بجيك هيك الأبلا خيط ملخ سميك زابر أملا بهم تتصور نسنبة تخبر ناي فردنا درسان كذا لقمنا خلطوا بالكنا لتني حق كنات كما يكم زوق أصل دريهمو لتني عتصنت صديقو حلنا زوكس وحيلتك على دريهمو بلقنت له أمونا بارنة جبتي داقوين أبتبع عمقنا نبابينا تملز مالت هالي كلهم بدلوا كلهم أبسوا فقادوا سلزي فتسامو ترقبون تقزعون نسقنا بمحرته أدحنوم حتيات بأدم صدق بكريستوس كم أون موت بأدم هيوت بكريستوس بفقرنا بنخاتو بمسكولو عرق قبرلهم التنايت لما ندعى فيسو أكلنا مكان مسكس عبلنا مو هم زخب كل لا نات الناس جبأنا إيمانه تقوي رجت تناي مرحان تسجع كقدس دنجل مريم كبتولد كولد እግዚአብሔር كولد واحد ኢየሱስ ክርስቶስ ተዋሂዶክ ማለው مو هم إيه بفرق أطوس كم زادت تفقدنا كلهم ህዝብታትና መንግስት እግዚአብሔር ካአቱ እግዚአብሔር አምላክ ፈቅዲዩ ግናከ ትእዛዛቱን ሕግታቱን ፍርድታቱን አጥኒዕኩም ሓዝዎ كل ጊዜ አምነን ሕድሕድኩም ፍቅር ስኒትን ይሃለኩም بحد لبن بحد منفس تصيحكم نبرو بزيرو منفس بحدش تمرتن فاقي لبهم ما يتقبلوا وقت تمالي نبحري إرتراب شدده لإسرائيل وين والمانا زمجبه نبي دانيال كم أفانا بزوجه نار عزارون كم وزتنسه لمود كم قاعد السيطان كم حسابات على من كله كنا كنا مسانا يزولو أنا كابزي كابز بلت والبتزر على موت إحنا زوجنا أما نعوز هناك قدس الكبر دون ذهبنا أملاكنا جزء أبير مسانا يزولو سلزي سمعتاتكم تقاطعيكم كفقد السجان فتوت على من رحيكم
كل جزينا مسجانا صبات كنو وبهايمانتكم تصنعوا بأمنتكم حيالات برتعات كنو منفس زي عبير تقاتلوا بنوصه لبدمات تستدليو معات منحان حجز سلازوكونت لكريستناكم تسفار ما كنازو جزوف مدراو علم ركيقا زال علماون يمو تتصامي هيواتكم أفتها تسفا كلها نازوكونت سماياوت يروساليم دا أمبر مدراويان كابزوخونا ناي جزنا ناي زمنا ناي مشتت بابلون أمريكا دو إيروبا أو أستراليا يكونن سلازي كل جزء أكن مجزء أمير كتجبروا زقباءكم تصيحكم نبرو وكل جزء نابت عمانا وزخونا كدوس يكون قريبنا أمنا نحلنا فقرن سريتين كلونا يدبا إذن ما أكن مجزء أمير أملاكنا فقادم شعو ناب هاجراتن أن نابتا تسفا بطاقكم زخونت ناب إفراتا بتقاتهم ناو خدكرب عرفت ترخبك فيك أدلكم نتت مال نبوتاتنا كمجزات فرعون نزناقفهم أملاخ أمينا وسينا كم زمزانا نقرر بنايا بوتاتنا زماري بنايا بوتاتنا مسقانا نلمنو دقيم إفراتا كابت احنا ندحيت قلتنا طليح هاي نبلن بلسونا هاي نبلن إلا على بقنا إلا على المسنقو ينفح ملكا أملاخنا كزي أبيهر ناي محرة ناي كرتان أملاخ يمو بل بتفتسهم زخونا محرة بتفتسهم زخونا يكرتو نقطو وين نقطو تمسكن تمسكن كناتينا نتلاهم بيرو ازرحوه وين تمسكن هو حقها زير المسدل زغلو قعد راسي كنت يكون رأهم تمسكن يا ربي تمسكن بحاجة عندك سواسي تواتر እግዚአብሔር አምላክ ክብርን ምስጋናና አኻይቁን ተመስገን በኔ ማለት ናምናይ ምስጋና ደሴት በጻሕና نحنا هزبو እግዚአብሔር ሆነ አምላክና ሆነ تنايتل من دخا فريسو تسفاهي بالنائمو كنا مسجونو إنا كسعبود زبقنا እግዚአብሔር አምላክون زلعن مول ربنا خلف قلوينا سلسوا عناون كنا بالقلو إنا صبرنا الراقفنا عربت حياتنا ويوم حطور دربنا نولد واحد እግዚአብሔር نولد قدس سلنجل مريم مسألو تسكينا خنصعبو إنا وخنصعبو إنا بناتو قلنا ونكلم مالالسينا زلعن كبرين مسجانان እግዚአብሔር አምላክ በገናና አይና እግዚአብሔር አምላክ ዝምሪና ንጽዮን ዝምረላይና ምስጋና አማቅደስ ኩሱዊና ነተዘፍቀርና እግዚአብሔር አምላክ በሙሉ ልብና ከነመስኩኔና መጀመሪያ መንግስትን ጽድቁን ለይከም ዝብል ቃሉ ንሕና መጀመሪያ ክንደልየ ዘለና ነዝናይ ስጋና ዕረፍቲ ነዝናይ ስጋና ሙሉ ዘይኮነ تأزازات حلنا حق ونجيلتنا ما قسم مراسنا عن تعرز لنا سدت تميت مكرة حمام كواي فلنا تمي سيجا جين بغل كني كفاءة جذب أي جذباني قفئي شيكي هأداو دومن زموتن تمان كل سيطان كفر خصوص أملاكنا يفريناني هو محبر السلاسي محبر القدسان كفر خصوص أملاكنا مالي زفلنا زدا سيد نايمالي نايمالي بيت الزفل ناوتاني مسكانا دسيت ناب قدس بيتك رسيانا زمت عنا እግዚአብሔር أملاك مسكانا يتحيو سلزي كفر خصوص أملاكنا كابزوت صلوتنا كمنكح مسغانانا زفلينا مانم يلنمو بحدش مسواتي بزماري بتعصب كلي تقادق سبات
بطبب زيمتي بزي ودع سبعات يزبط كبرو ينفح ملكات كفقري كريستوس من يوزف لنا كفقري كريستوس من يوزف لنا مكرا لك مكرا ينزف عنا بتنا لك مكرا ينزف عنا يسمعنا እግዚአብሔር አምላክ ናይ አገልግሎቶም ዘመን ይባርክ። መንፈሳዊ ምርኢት አርእስቲ ናይ ምስጋና ደሴት እያ ትብል። ምናልባት ናብ ቤተ ክርስቲያን ኣብ እንመፀሉ ወይ ናብኡ ኣብ እንንቅደሉ ብዙሕ ሽግራት ከም ዝገጥም ብዙሕ ፀገማት ከም ዘጓንፈና ካብዞም ብመልክዕ ምርኢት ክርኢና ዝፀንሑ ርህዋት ተገንዚብና ኢና። ገሊኦም ኣብ መንፈሳውነት
أزيم زبسلو نأملك وملك زلوا زيكنا بحق زنبرو قال لهم كا من مللا ستراي أكال مالتي أمانغو أتي جنا كيدا دقة كله نبيت كريستيان زمجروا زنبرو زرحوا زنبرو قال لهم ينافق نيرهم إسرائيل زي سجاو أفزهولك معرف عصر بعده فقد ربعته እግዚአብሔር አምላክ ብዙ ሁሉ ተአምራት ገይሩ መስውጾ ኣብ ግብጽ ዝነበረ ሽጉርቲ ከም ዝናፈቁ ኣብ መጽሓፍ ቅዱስ ተመዝጊቡ ንረኽቦ ኢና ወደቂቀ እስራኤልኒ ይብየሉ መኑ ያበላአነ ስጋ ማን ከብልዓና እዩ ስጋ ኢሎም ደቂ እስራኤል ዓሰርተ ተአምራት ገይሩ ካብ ግብጽ ዘውጽኦ መበል 11 ስጥመ ተባሂ نازل نجار زرع سعة ندحري تجسم متأميته أما درجة صدق العزنا برنا شبرتي لما كذكروا جميرا نحن نؤمنات እግዚአብሔር አምላክ ብዙ ነገራት ገይሩናይ እግዚአብሔር አምላክ ብዙ ህድገታት ገይሩናይ ንዓናውን ከብዙ ነገር አውጪና አይኮን እንዲ ከብዙ ነገር አምሊጥና ይመጻናል ኮን እንዲ ሎሚ ጽባሕና መውት ደንሆው أبزع عبدزس نرأى نغونينا أحسن علينا እግዚአብሔር አምላክ ቅዱስ ፈቃዱ ኮይኑ استبلالي مخنيات غير أمسينا له ስለዚህ ሕዋት ያሐደራ ብዙ ነገራት ያጋጥሚ አሕዋትና ብዙ ነገራት ያጋጥሙን ይሩ ነገር ግን ነዚህ ነገርቲ እንዳተረጋገፉ እንዳተሐጋገዙ አሞወዳታ አተናይ ምስጋና አደረሰት ቤተ ክርስቲያን አብኡ በዚሆን ስለዚህ ንሕናው ክንደጋገፍ ይዝግባና እንዳተሐጋገዝና أمانجو زدخل محوات كهلونا يفعلون برفعات حوات انتلونا أجونا نتاسد قريبنا إنا بسحنا إنا لا تباهنا እግዚአብሔር አምላክ ነዘነ ከንገበር በመንፈሱ ይደግፈና መጽሐፈ ኢያሱ ምዕራፍ 24 ፍቅደ 15 ከም ዝብል ኃይለ ቃል ኢያሱ አንሰ ወብየት እግዚአብሔርሃ ናመልክ አነ ነብይተን ግና ለማንና ናመልክ ለእግዚአብሔር ስለዚህ ንስኻን ቤትካን ንስኻን ማሐዛኻን ንስኻን ሐውኻ ቤትካ ተባሂሉ ዘሎ ሐውኻ ቤትካ ተባሂሉ ዘሎ መናብርትኻ ቤትካ ተባሂሉ ዘሎ መሳርሕትኻ ስለዚህ በይንና ቤተ ክርስቲያን አይነምሳ አሕዋትና ቤተሰብና አዕሩክትና ማሐዞትና ሒዝና ኩላትና ናብቲ ናይ ደሴት ምስጋና ንክንመጽ እግዚአብሔር አምላክ በመንፈሱ ይደግፈና በድጋሚ አሕዋትና አለ ህይወት የስማዓልና ካብዚ ስዒቡ ዝቀርብ ናይ ምስጋና መዝሙር በመዘመራና አሕዋት ከሁሉ በቀጥታ ናብኡ ክንሓልፍ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ሽከመ ይጸኒዕኩም ስድራቤት እግዚአብሔር አሜን። ስለ ቅዱስ እግዚአብሔር አምላክና ዝኸበረ ዝተመስገነ ይኹን። እሺ ሰለስተ መዝሙር ሒዝና ቀሪብና ለና አሕዋትኩም መዘምራን ነዘን መዝሙር ብስም ናይ ቅድስት ሥላሴ ሓቢርና አሜንና ንዘምር
ክርስቶስ ወደ በንስሐ ረፍቲኻ ሰላም